ائين نه سڻايوس پهرين پهرين هن جو ڀڳت جيڪو سو سڏائين ٿا، ڀڳت جي معنيٰ ڪئي نه ڪوتي آهي. جي. آهي ڪي معنيٰ؟ ڪئي نه. ڪئي نه، ڀڳوان جي معنيٰ ڪئي نه آهي. بلڪل ڪونه. هه؟ بلڪل ڪونه. ڀڳوان ۾ چار اکر، پچ، ڀ، گاف، واف، الف، نون. پچ اکر، پچ نقطا. ڀ نه چار، نون نه هيڪ. پچ اکر، پچ نقطا. ڀ معنيٰ ڀومي، ڌرتي، جيڪي هلان پيا. گاف معنيٰ گگن، وا معنيٰ وايو، الف معنيٰ اگني، نون معنيٰ نير. پچ اکر، پچ نقطا. ڪي ڀڳت نه ايندا. رڳو اونئي ماڻائي گهٽي ۾ ڀڳتين سڻي پيا آهين. صحيح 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 زبردست. اڇا. اوهان راما پير جيڪو ڇند پي ڪيو ڀڳت تون راما پير جاپ جيڪو آهي سو ڪي باوي وٽ آهي. هون جيڪو شيء ڏيان ٿو نه او سڻان ٿو او ڪي وٽ جاپ ڪني وڃي. راما پير جاپ ہے رام ديو آوي ڌوڙي دجا لاهي آئي بلا ڪو ٽال ڪري دشمن ڪي تلوار ڪو پرزا پرزا ڪري ڀوت ڪت ڪو قتلام ڪري مڻ مساڻ ڪو ناس ڪري پنڊ ڪا چا سبد سا چا چلو منت راما سان پير ڪي باچا ڪهي ٿو هون ڪچو آن هون آ به سنڀو ڪچو آن پر ڪهي ٿو مان جو نالو کڻي مان جي واچا ڏيا مان جو نان رڳو کڻيا تو ڪهي پنڊ ڪاچا ڪهي ٿو هون آپ ڪچو آن راما پير ڪهي ٿو مان جو سبد سچو آهي پنڊ ڪاچا سبد سچا چلو منت راما سان پير ڪي باچا جي هو جي هو نان ڀيڻ جي جهڙي شي ولا ڪا تڙي بدي آ سائين واه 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 جي هو جي هو ٻيجو وري ٻيجو ڪهڙو پيو ستنان، ستنان ڪو روائي شيء ڪو آهي، هر ڪري وسري وات ڪو آهي. صحيح صحيح. ستنان جيڪو آهي اهو مک رو جاپ آهي، اهو ڪي ڀڳت سان ڪو آهي ني. ڀڳت تون الائي ڪئين ايندو هو اميتا شعر ڪي چيلو ۽ ڪيئن مر ٻڌائوندو. جي. ستيه نارائڻ جيڪو آهي معنيٰ ڀڳوان آپ آهي. جي. ستيه نارائڻ ڀڳوان آپ آهي. نرنڪار. تو اهي ۾ ستيه نارائڻ اي ڪيو ته سوني ڪي کٽ روپي کا ڇايا. ڇايا. کٽ ويري سونهري روپي رو ڇانء پئسا رو ڇانئيو پروڙ اٺي پونم نايا پونم رو ڏيس گرو نه آيا. واه واه واه. پونم پڙوا موٽو جوڳ ٻئي ڏينهن وڏا آهيون اس دن نئين ڪري ڀوڳ اها نياء ۾ ڀوڳ گو ڪرڻو آهي. هڪ هڪ دن گهه ديو آلي رکي هڪ دن گهه ديو آلي رکي معنيٰ هڪ ڏينهن ويرو گهي جو ڏيئو هوء. هڪ دن هڪ دن گهه ديو آلي رکي ان گهر لڇمي ڪري واس. پونم ڪا ورت سپورڻ ڀيا ستراڻ مک سي ڪيا اهي ستراڻ مک رو اکر آهي. واه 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 تمام زبردست ڌنيواد ڌنيواد شمبو مل سائين ڌنيواد.